بسم الله الرحمن الرحيم. Recording in progress. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدنا علما وارزقنا فهما يا كريم. أيها الأحبة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله وبياكم في هذا اللقاء المتجدد الذي نتدارس فيه كلام الله سبحانه وتعالى. ما زلنا في دراسة سورة هود، وقد توقفنا عند قول الله تبارك وتعالى: فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص. أكن جل ربين كينا سبحانه عز وجل أمتا ورى إسمالي وأن برا قبرو كان yeroo nu himu Rabbiin keenya subhaanahu wa ta'aalaa maal jedha? Falaa taku, hin tahin ati yaa Muhammad sallallahu alayhi wasallam, fi miryatin, mamaa keessatti hin tahin, mimmaa yacbudu haa'ulaa'i, waan warri kun gabbarurraa. Maa yacbuduuna, jarri kun waan gabbaran, illaa kamaa yacbudu aabaa'uhum min qablu, waanuma abboonni isaanii dur gabbartu san malee, waan ragaa qabaatii miti, abboota keenna gabbare jechamaan gabbaran malee, wanni waan ragaa qabatamaa qabu wahiitii miti. Akkasitti beeki yaa ashraf alkhalqi yaa Muhammad sallallahu alayhi wasallam. Amma wanti isaan gabbaran Rabbii gaditti maalii dharee? Dhagaa mukuma dur abboonni isaanii gabbaraa baate sanii jecha. Dhakaa muka abboonni isaanii gabbaraa baate sani. Ma'anaan kanaa jarri dalaala keessa jiranii taqliiduma abboota isaanii qofa ragaa godhatan malee, waan bayyinaa qabaa wahiitii miti wanni isaan gabbaran. Kanaafuuyyuu asnaamni suni homaa sitti hin fakkaatinii. هذا تسلية للنبي صلى الله عليه وسلم. آدم إسانيتي كن جتشا. إيغا أكستاتي أبوت إساني سن عذبني جرا أجل، وإنا لموفوهم، نتي إساني guunnee kennoodha، نصيبهم، qooda isaanii ka adaabaa irraan ir'ifnu. نصيبهم jedhe laal, qooda isaanii ka adaabaa. Eenyuun? Abboota isaaniitii fi isaan kanarraallee. Amma asirratti waan dalagatan unuma argatan. غير منقوص، ir'ifamoo kan ir'uu kan tahin, ka ir'ifamu kan tahin, galanni suni isaanirraa ir'ifamoo kan tahin jechuu, yookaan ir'ifamaa kan tahin, guutuu jecha. Gaafa gayra manquusii kana haal goone guutuu haala hir'ifamaan tahiniin isaanii gala jecha galanni sun. ولقد آتينا والله كنني جرة موسى الكتاب نبي موسى داف كتاب كنني جرة. كتابنا نبي موسى كنم كتابة كم إني يا شباب؟ توراتي. توراة. ترتيبا وفي أكاتا كتابني دراني اتبو إن بيتني متي. في أحد يخبرني؟ أم تقنت مجرى؟ ها؟ Kitaabni barreeffama Muusaan irratti barreeffamee ta'an. Ka Muusaa barreeffamee kennameef haaya. Geessi mara. Nan dogoggoree. Dogoggorimaa bakka barnootaa jirta hayi. Waa sirbaa jirta. تفضل. هايا إن الرابو لمي؟ Kana bi'iisa eeganii du'e uummanni isaa barreessanii tumsan warra kaan yaada doorwan. Warri kun kamtu afiree kana bi Muhammadi kana bi Muhammad himu wallaalte hay. Kana bi Muhammadi. Akkamitti bu'e? Wantoota Jibriiliin Hasaba haajatiin munajjamaan bu'e. Hasaba haajaatiin waxyiidhaan bu'e, waxyiidhaan biwaasitati Jibriil. Akkasitti bu'e. Tole. Faqtu. Hin dhagaa'inne waan ati naan jettu. Faqtulifa. Zabuurii fi suufii Ibraahimoo jedhe. Zabuur innillee barruun kennameef. Faqtulifa fiihi. Barruu wannoo odoo hin ta'in inni zikriidha. Zikriidha malee kitaaba wannootiin zabuur. Azkaara. Maal jedhe yaa jibaalu awwibii ma'ahu waxxayra wa alannaa lahu alhadiid jedhe. Zabuur ka gartee zikriiti. مزامير لقد أوتيت مزمارا من مزامير آل داود يعني إنني نمشي قد جرينا أبي موسى الأشعري له. فاختلف فيه كتاب سنكيستي والدبي قدامي شأني إساء كيستي يوكاني فأتي تنا فاختلف فأتي تنا سببيا بونا غافا كان سبب إساتين والدبين قدامي يجتشا يوكان فاختلف فيه في تنا فاختلف عليه جتشا إسرت والدبين قدامي يوكان معنى فاختلف فيه جتشون أي في موسى جتشا. على كل حال فاختلف والدبي قدام فيه واي إساك الستي ولولا كلمة سبقت من ربك ودو كلمان رب الرا دبرت جراتشو بات عذاب إسان الرا بود أنسنا جتشان لقضي بينهم سلا مرتين قدام جدو جرات بإهلاك الكفار وإنجاء الأبرار بإهلاك الكفار وإنجاء الأبرار. قال ابن جرير رحمه الله تعالى: لولا ما تقدم من تأجيل الأداء إلى أجل معلوم لقضى الله بينهم. يوكاني tokko kana jechi lammataa walawlaa kalimatun sabaqat min rabbi, kalimaan sabaqat dabarte suni maaliidha jennaaniin annahu laa yucadibu ahadan illaa bacda qiyaami alxujjati alayhi wa irsaali الrusuli ilayhi kama qaala tacaala wamaa kunnaa mucadibiina xattaa nabcata rasuulaa akkuma jedhe. وإنهم جركني لفي شك منه مما كيست تجرا منه قرآن كنرى مريب شكين إساني سني بكا شكي موقع شكي هما كيست إسان قلجي شكي دراتو دبته كلمتا كن مال جنانين ka duraa kuni ka lubbuun isaanii waan irra dhaabbattu dhabdee waliin cinqamtu jecha, waliin cinqamtu jecha. Bishakkin minhu muriib. وإن كلا لما ليوفينهم. أما ما يجد ربين كين سبحانه عز وجل وإن كلا شوفا أمتاتو لما ليوفينهم ربك يا ربين كي قالت إساني قلت ملين تاني قوتي أعمالهم هجي إساني كلا ننسني أمة دبرت تلقى ومتي أصدر دبرت سن ور مؤمناتي في ور كفار اللي لما ليوفينهم معنى إساء يو رب إساني قوتي قلت ملي هنتاني. إنه رب بما يعملون وان إسان هجة خبير بكادا. وإن كلا شوف أمتات يوم لما ليوفينهم والله يا رب قالت إساني قلت ملي هنهف أعمالهم هدي إساني. ودون إرئفني إنه بما يعملون خبير ربين وان إسان هجة خبير كيس بيخالة. قام كان تهديدا في وعيدة يكيس جرجتش كان دلقان إساني توني قدو تأتي جليلها وحقيرها صغيرها وكبيرها. فاستقم هنا يأمر تعالى رسوله محمدا صلى الله عليه وسلم وعباده المؤمنين بالثبات على الاستقامة، وذلك من أكبر العون على النصر على الأعداء. أما رسوله فيتي مؤمن توتا أجاجي أكا إسان قدابة دي ربي الرتي تمس ربي أكا نما فيه ظالم الرتي ربي أكا نما قرقار ويتنو دبة. فاستقم يا محمد قدابة. Kamaa umirta, akkuma ajajamtetti. Waman taaba macaka, warri namni si wajji tawbatillee. Ma'anaan kanaa waman taaba macakaan inni illee liyastaqim jechuu, si wajjin gad haa dhaabatu. Walaa taxgaw, wasana Rabbii irraan bayina. Walaa taxgaw jechuun wasana Rabbii irraan bayinaa. أي لا تخرجوا عن حدود الله، حدود ربي إراهم بينا. إنه بما تعملون بصير، ربين وانس هجة بصير، أرقى إران ركته، لا يخفى عليه من أعمالكم شيء. آية آية نبي كإن شيبتني هود وأخواتها اتجد أنساني. يا رسول الله وانت في الريس الري متى كذا أرجني يا رسول الله الرويتني برا جنانين هودي في أبلي ونفيت نشيب سن الرئيس النبي يمكن سلا قصص أنبياء مو هلاك أمتا قد كيست دبسمته يسي سي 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 الرئيس جنان لا يسيمتي، ولكن قوله فاستقم كما أمرت جتا كانت يو na arri'eesse jedha. Dandeettii wayii hin qabdu, waan Rabbi siin jedhe qofa hojjadhu, irra gadi dhaabbadhu jecha. Fastaqim kamaa umirta waman taaba ma'aka, kamaa umirta falaa ifraaxa walaa tafriixa, hin hir'isinillee biran tarinillee. هذا يشمل العقائد والأعمال والأخلاق. ها؟ يشمل ماذا قلت؟ يشمل العقائد والأعمال بس؟ خبراك تبوت جرا؟ ها؟ والأخلاق. والأخلاق خلاص. يشمل يشمل ماذا؟ العقائد والأعمال والأخلاق. أخلاق كيستي مال راغورا شبهة جل ديمو في عقائد تعطيلة، عقائد مشبهة كنين جل ديمو، عقائد معطلة. أعمال كيستي أمو itti dabaluu, waan Rabbi jedhe waan Rabbi jedhe irra dabaltee bira dabruu, ir'iftee tabdiila godhuufaa, tagyiira tabdiila acmaala keessatti kanarraa dhoorgama. Wa ammaa fi lakhlaaqi الإفراط والتفريط، أخلاق بريدة قباتو جتشا. ربي نها تاسس ور أخلاق غاري قباتو. ولا تركنوا، ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار. ولا تركنوا دبنا مهادنة قلولا. هناك ما يسمى بالمهادنة أو بالمهادنة، مداهنة والمدارات. مداهنة في مداراة وانجل مديرة. مداهنة جتشوني التصنع والمصالحة والمسالمة على حساب الدين. التصنع والمصالحة والمسالمة على حساب الدين ما جرى مداهنة جرى. وأما المدارات، مدارات جتون المصالحة على عزة الدين، دينك جبيسو، دينك تشيمنا إساء الكاسو الرتي جراتشو الجين نما ولين جراتو. يو دينك حساب إساء الرتي نما الجين جراتي أمو هذا مداهنة جدم. المداهنة نوع من النفاق أو هي النفاق أصلا مثلا ما نساتو يوكا نفاق مداهنة جدم. إذن ولا تركنوا دبنا إلى الذين ظلموا غرا ور لبو في ظلمين دبنا gara warra shirkii gortanii jecha amala isaaniin jaalatinaa jecha waan isaan jedhan sitti iyyaniifillee diin iyyaan hin tahuu bara hooyye hooyyeen hin deemi hooyye hooyyeen bakka biroo baay'atti malee bakka diinaatiif diinaan fastaqim kamaa umirtaadha. Dalagaa isaanii waan isaan jaalatan jaalachuudhaan gara isaanii gartanii dabuudhaan ظلمات gargaarsifattanii hujii isaanii gartanii akka nama baarakee godhuudhaan isaan wajjiin gara isaaniin dabina. Fatamassakumun naar yoo isin akkas gootan wanni isin dhorgineefi ibiddatuyyuu isin qabataa jedhe. Fatamassakumun naar وما لكم من دون الله من أولياء إبدسون كيسن قبض حال إسن انتهين ربي مليتي أولياء تقول لك إسن قرقار يوقع وما لكم إلا فاقافتن سينا فقوتهم وما لكم إسن فنتان من دون الله ربي مليتي من أولياء تمسان تقول لك yoo maal taatan in rakantum ilayhim yoo gara isaanii dabdaniitiniin jettan naasirri tokko isiniin jiru alladii yukhlisukum min cadaabihi ka cadaaba rabbiitirraa isin baasu jecha. ثم لا تنصرون إرجنا هنتم سمتن. وأقم الصلاة يا محمد يا أشرف الخلق صلاة آبي طرفي النهار قتشيل من قويا قرأ ولاتي في قرأ آخرة. قال ابن عباس رضي الله تعالى عنه يعني الصبح والمغرب صلاة صبحيتي في صلاة مغربا أجل. وقال غيره هي الصبح والعصر صلاة عصراتي في صلاة صبحيتي أجل. بعدين ما الجدة هي الصبح والظهر والعصر ظهري في عصري لا صلاة الشنان ما أسرت في طوبر بعدين تورع كنجر صلاة الشنان طرفي النهارين ظهري صبحي تكا ظهري لما عصرا سدي وزلفا من الليل يرو هل كان الراتات اللي صلاة مغرباتي في صلاة عشائيتي. إن الحسنات يذهبن السيئات إن الحسنات قارين هجة يذهبنني أوفا السيئات همتو. عن أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله تعالى عنه قال: كنت إذا سمعت من رسول الله حديثا نفعني الله بما شاء أن ينفعني منه. حديثنا بالرادة حديث ربي نتينا فيد. وإذا حدثني عنه أحد استحلفته. كخط جديك كتيب إذا ما برايوتات حديثا فإذا حلف لي صدقته. يو إننا ككتين هندو أومسا أمو أبا بكرنا أوديسي مال جدي سمعت رسول الله نبي ربي أجاه يقول: ما من مسلم مسلم وتيهاته. كذنبي هجته يذنب ذنبا فيتوضأ ويصلي ركعتين وضأتي ركعة لما يو صلاتي إلا غفر له يو ربي إساء أرار مليهن تاني يجرن أرجتي صلاة يو صلاتي دلين سرها هرجاتي جتشو عجائب. وروى البخاري عن ابن مسعود أن رجلا أصاب من امرأة قبلة. نمك عبد الله بن مسعود الراك أودي فمه كإمام البخاري أودي بارك الله فيكم أن رجلا نمكان تكو أصاب من امرأة نمتي تكرى تكي قبلة نيرونغة جتا كرامتك أبي دس إذا جت يوكيا رونغو هو أجري yoo inni hoo'u jedheen halaakamee miiwanni gartee waan nama halaakaa dalagee jedhee fiigee rasuula rabbiitti dhaqe afaanuma haxaawatee hin cal'ifne odoo amma Huseenii kana taate afaanuma haxaawatee cal'isaa mi biyyana ايش رأيكم؟ ايه لكن نبي كينت فيغا دفه اتهم يا رسول الله جارتي امبا دونغدي مالو من الرجل يا رسول الله هلاكمه جدين اجرت آيان تنبوتي واقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات وأنا تركتين سربي سيدي صلاة يعني روايان بران وجن صلاة إيه صلاة خلاص في الرئيس يعني ترتيب سرا يا رسول الله ألي هذا جرين أنا مقفا في يا رسول الله دبين كن جرين لا إله إلا الله رسول ما جرانين لجميع أمتي كلهم أما كان يرو وصول في إيه كيستي قرانو تخصيص أكنا كان مالي جنن يعني أولا ياد أولا رد تخصيص مالي بالإيش قالوا إني بودا كل أمتها تفتوه من نبي كين صلى الله عليه وسلم عامي دجتة أجينكم لا كل هذا ذلك ذكرى للذاكرين ذلك ذكرى للذاكرين أكن جد نبو ذلك ذكرى كوني ذكرى أي عظة قرصة للذاكرين للمتعظين ورقوا فمو أكن جد هولي ذلك ذكرى للذاكرين نما مراد واصبر أبسي فإن الله لا يضيع أجر المحسنين رب أجري محسن توتا هم بلسو فلولا كان ما تهور به فلولا كن فهلا أي فهلا وجد جتا ما تهور به من القرون والردري الرام من قبلكم إثنين درك الدبر أولو بقية ينهون عن الفساد في الأرض أولو بقية ور كتاب برتها فيه أولو بقية جتن ور كتاب برتها فيه معنى إساء كثي لكن أولو بقية جتن معنى إساء قراء بابنان صاحب همبا كتيا جتن صاحب همبا كتيا همبانكم ما إني يوجد نقافة قنا ور عقلي راجح قبو ور فضلي قبو ور خير برجرتو أكنا جران فلان أولو بقية يوجد هذا خيار نما في التماجد أكنا جتو كناف فلولا كان ما تهود به. من القرون من قبلكم ور إسنين در دبر الرأولو بقية ور عقلي قبو ور همبان برت هفت ينهون عن الفساد في الأرض دچير بديد لقو إرا كنما أورغن فساد منكر الرا إلا قليلا ممن أنجينا منهم warra xiqqoo nuti isaan najaa baafne san malee kuuwwan hin argamne. Warri gartee badiirraa nama dhoorgu suni qaliila warra xiqqoo. Warri xiqqoon suni mimman anjaynaa minhum warra najaa baafne wayta adaabni rabbii bu'e. Kanaaf isin ammoo warra amrii ma'ruufatti ammaree munkararraa nahii godhu tahuu qabdan. Warri duraanii namni hedduun nahii godhuu dhabee amrii godhuu dhabnaaniin isaan balleessine. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. إن الناس إذا رأوا المنكر فلم يغيروا. Namni munkara argee yoo hin jijjiirin maaltu isaanitti argama? An ya'ummahumullahu bi'adaab bi'iqaab rabbi qixaaxiin isaan walitti qabuutuyyuu argama. Haya واتبعني هردف الذين ظلموا ما أترفوا فيه. واتبع اتفف الذين ظلموا ور لبوا في ميد اتفف ما أترفوا فيه. معصياك ستي أنني أني جدًا سن اتمففا معنى كنا مال ما أترفوا فيهن ور إسان إنكار اتقود إسان أفرا يهلال شهوات سلا اتجرا سن اتمففا جتشا. فساد الرادور سنهما إسانين غوني واتبع الذين ظلموا ما أترفوا فيه. أترفوا جتشوني قناني أو وان قرتني qananii argatan san rabbi isaan qananiisan dhiisanii macsiyaa hojjetan san ittuma fufan jechuu. ما أترفوا فيه وان قنانيني وسنا اتبايا سن إران دجاني وكانوا مجرمين جري مجرم توتا تياني وكانوا مجرمين. إنكار ور إنكاري وهو مرة لالي استمروا على ما هم عليه. وما كان ربك ربي كنتان يا محمد يا أشرف الخلق ليهلك القرى كبل سجندة بظلم ميدادان. haala isii miidhaa taheen isiin balleessu. Ma'anaan kanaa haadha tanziihullaahi ta'aalaa ani dhulmi. Wa ahluhaa muslihuun haala warri ganda sanii muslihuuna tayaniin. Rabbiin isaan hin miidhu yoo isaan fasaada hamaa dalagan malee fasaanni suni ka isaanitti wajjabsiisu halaaka. واتبع الذين ظلموا ما أترفوا فيه أي ما نعموا فيه من الشهوات. قد يجو شهوات كيفتك أنني فمن سرب إساني نعما كنو الآن إران ديبني قسمت التفوفني وكانوا مجرمين. مجرمتون يكون المراد به الكافرين. أي وكانوا كافرين ججا. معنى كان فلولا كان من القرون الآن تسن ما تقول أبي جتشون انتان انجرو جتشو قليلا ملينا من الأورجنجرو جتشو ويتبي بديدة لغو قليلا ملينا من الأورجنجرو وري قليل لسور نجا بافنساني جري أمو وري نجا إنه وري غنداسني وري قليلا سنتقهو دي واتبع الذين ظلموا ما أسرفوا فيه قناني ربي سان قناني سي ديساني شهوات سنين وجعقني اتففني وكانوا مجرمين تيني ربين إسان هلاكي ربين إسان هلاكون كن ربين إسان ظلموا في متي وما كان ربك ليهلك القرى بظلمني وأهلها مصلحون إسان متو يلبوا في ظلم ملي جتشاكيس لبي هذا. وبالله التوفيق. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله فلا تكلنا إلى أنفسنا طرفة عين وأقل من ذلك يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب.